تخپل درارا لرا قدر پدر میں نکے خدایا دلگی نمی مڑکا خوشوالگر میں نکے خدایا دلگی نمی مڑکا خوش دردم زامنو زدو لگی نمول شما تاسو را پسی باجی راغستی دی خدای خود سٹیو باسا دا خر زامنو سو کما دا ونه دا پاسی نو ترولم کا دو لگی نا خراب شم یارا هیچ درک نلگی وائی میں دے میں دڑوں کو دو لگی نا حالا قسم کر دے چاٹ نا پلا دا ریزک سپراتی دل تابل و شان پلکتے پروگرام کڑے ہو دا توری پٹ شوی دے لکا توریا وہاں باز ماما راگے وہ زماز ترد باڑو کیر نشتا پٹے گا ورگا قصر زن بانے شکی چانکم چمونا پیجانی وی خدایا مال اللہ راکے وائی ملامی مات دا وائی وز پا دے خوشی سارا کیسا وہ نمبرم نیستا چا پٹشم ورگا دا زن دا جوارو کڑا گے جوڑو ما باز گرزی وی خدایا نو تورتورا خانا ڈانچی اپنے مر زمانہ پر شزیندین کی دلی سریا منگ پہ خراب ہے اپلا شا سخامنا کنی شبڑا تر یاری ممرتا نشی تختولی مڑا ہم اوچتی ڈانچی کنی ما تختولی نشی خواسی خواکی نکارے گی وای خدایا غاپت خوراکے چخچی اتا دسی خی وای باز با ماتے زمانہ سکوالی تا داری خدا سوک دالا نکارا کی مڑا تبیا سڑی پریتی را خدا دے کر کنو زمانہ سکوالی مڑا تر شاپلا سکرا سنڈا پروتیا کا وزلا چی وای بچے وستے پا منگی کے سرن خطے دے تانی دیوری دلی کوئی مکن دبل سڑی پلار کے بچاؤ سنڈا راج اخلاص میں کرتے وائی حالا درازو شو دسی خیخا زم دے بوتل تتینا نوزم بچے وس میں دم لاستے زی مند دے خوا تل ترا پسند شرانا نوتے ہاں دا با دین کی وڑا کده ظالم جی خوا بوتل اکرا پاؤں ایلا کده تسکیں مکہ کنا ویلکا وائی لکا چرتا میں اڑی لکا وائی لکا پریدہ کنا تا چرتا روانے وائی لکا تا کوئی وریز اتر ہوگا جو لما وائی لکا مکہ کنا ایلا کنا دیزا نمور پرینا دی لکا وائی مکم نام ماتا دا و تورتورا خانا خدا دے پر شرمونو یاد کا ولکا زری بے غراو کلما دا تا سچل کے یارا ملا سانڈا پاوش کرا ششاتو گرستانا مردیز خوبا بوتل کے ما ایلکا بوتل لدی کور کا شاما تختا زانو باسا خپیو باسا سانڈا شاما خپیو باسا تورتورا خانا زری بوتل تا در رنو گوزا ملکا تورتورا خانا ماتا ادرے گا ولکا تورتورا خانا ادرے گا کنا ولکا بوتل مات شوی تورتورا خانا وائی لکا بازا ما پریمی دا چلتا میوڑی کنو والا بچی دی لکا پریمی دا شبان اللہ علی اسمانی شویخا ویڑے